کلندا هئاسان صلّي اللّٰه عليڪ يا. او هيء منهنجي زبان هي منهنجو قلم هيء منهنجي زبان هي منهنجو قلم ڇا پيش ڪري حسنين جو دم هيء منهنجي زبان هي منهنجو قلم هيء منهنجي زبان هي منهنجو قلم ڇا پيش ڪري حسنين جو غم هيء منهنجي زبان هي منهنجو قلم هيء منهنجي زبان هي منهنجو قلم ڇا پيش ڪري حسنين جو غم هيء منهنجي زبان هي منهنجو قلم آ امام حسن کي زهر مليو آ امام حسن کي زهر مليو حسين پاڪ به دين جي خاطر شهادت ڏني حضرت امام حسن سرڪار به دين جي خاطر شهادت ڏني آ امام حسن کي زهر مليو جنهن جو نوري جسم ريشم کان نرم ڇا پيش ڪري حسنين جو غم هيء منهنجي زبان هيء منهنجو قلم هيء منهنجي زبان هيء منهنجو قلم هيء منهنجي زبان هيء منهنجو قلم. ڇا پيش ڪري حسنين جو غم هيء منهنجي زبان هيء منهنجو قلم او ڪڏهن ته ڪلهن پاڪن تي کڻي. منهنجا دلبر حبيب امام حسن سرڪار سڄي ڪلهي تي آ، حضرت امام حسين سرڪار کٻي ڪلهي تي، منهنجا مصطفيٰ پنهنجي ٻچڙن کي کيڏاريندا ٿا اچن، سامهون حضرت امير عمر حضرت امير عمر بيٺو آ، حضرت ابوبڪر بيٺو آ، صحابي بيٺا آهن، ڏسي ڪري عرض ڪرن ٿا يا رسول الله وه واه وه واه واه جي سواري آ، وه واه وه واه واه جي سواري آ، ته منهنجي دلبر حبيب پنهنجي ٻچڙن کي پيارا دوستو صحابين کي ڏسي ڪري ٻچڙن ڏي اشارو فرمايو او صحابيو وه واه وه واه واه جي سواري ته آهي پر وه واه وه واه واه جو سوار به آهي نه. او ڪڏهن ته ڪلهن پاڪن تي کڻي. او ڪڏهن ته ڪلهن پاڪن تي کڻي. هلندو هو ٻنيء کي حضور اڪرم. ڇا پيش ڪري حسنين جو ڪم. هيء منهنجي زبان هي منهنجو قلم. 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 او هر حور حسين کي هار وڌا. او هر حور حسين کي هار وڌا. هر حور حسين کي هار وڌا. وهي ڪربل ۾ جي باغ ارم. ڇا پيش ڪري حسنين جو غم. هيء منهنجي زبان هي منهنجو قلم. هيء منهنجي زبان هي منهنجو قلم. ڇا پيش ڪري حسنين جو غم. هيء منهنجي زبان هي منهنجو قلم. هيء منهنجي زبان هي منهنجو قلم. هيء منهنجي زبان هي منهنجو قلم. او منهنجي پرينء جا پروانو! اهو ئي شان منهنجي مصطفيٰ جي ٻچن جو آ. منهنجي محبوب ڪريم فرمايو، قل لا اسألڪم عليه اجرا الا المودة في القربيٰ مان مصطفيٰ توهان کان نبوت جو اجر ۽ صلو ڪونه ٿو گهران، الا المودة في القربيٰ مان مصطفيٰ چاهيان ٿو ۽ گهران ٿو ته منهنجي ٻچڙن سان پيار ڪندا ڪيو. عزت علي قادري به هر سال مون کي هتي گهرائي ڪري اوهان سڄڻن جي زيارت ڪرائيندو آ. اها مصطفيٰ جي ٻچڙن سان محبت ناهي ته ٻيو ڇا آهي؟ اوهان ڳوٺ وارا مصطفيٰ جي ٻچڙن سان پيار ڪندا هو. يقيناً اهو پيار توهان کي دنيا ۾ به کٽائيندو آخرت ۾ به کٽائيندو. انشاء الله مان مصطفيٰ جو ٻچو توهان جي لاء توهان جي ٻچن جي لاء دعا ٿو ڪيان. توهان منهنجي لاء دعا ڪيو ته الله تعاليٰ منهنجي صحت ۾ به شفاء ڪامله عطا فرمائي ۽ مرندي گهڙي تائين موت اچي ته دستگير جي غلامي ۾ موت اچي. موت اچي ته مصطفيٰ جي در جي نوڪري ۾ موت اچي. بس دعا ڪندا ڪيو الله تعاليٰ منهنجي صحت ۾ به شفا ڏي. الله تعاليٰ اوهان جي گهرڙن ٻچن کي آباد فرمائي. هاڻي ٽي چڪر هڪ چڪر سورت فاتحه ٽي چڪر قل شريف.